ميرانپور مان اپڊيٽ شيئر ڪنداسين فرحان هنڱورو جي رپورٽ موجب خيرپور جو چيئرمين غلام حسين چانگ جي 52 سالگرهه پريس ڪلب هنڱورجا ۾ ملهائي وئي آهي. سالگرهه جي تقريب ۾ راڻيپور، سيٺارجا، سڳيون، صوڀوديرو، ڏيپارجا، شاهه جي مشين، هنڱورجا، هالاڻي پريس ڪلب جي صحافين ۽ معززين جي وڏي انگ ۾ شرڪت. تقريب کي سنگ جي وائيس چيئرمين بچن هنڱورو، صحافي اتحاد خيرپور صدر جمال محمود کيڙو، ياسين راڄپر، ميان اسد الله چنا، گلاب سيال، فياض سولنگي ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. هن جت علائقي جي مسئلن کي اجاگر ڪرڻ توڙي انهن کي حل ڪرڻ لاء ڪوشان رهيو آهي. حضرت غلام حسين چانگ گهڻي شخصيت جو مالڪ آهي، سماجي ڪمن ۾ سڀ کان اڳڀرو رهندو آهي. جڏهن ته تقريب ۾ صحافين علي عبدالله سهتو، ارباب سهتو، ڄام حنيف الله ڌاريجو، اسلم ميمڻ، حاڪم سهتو ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. صحافي اتحاد جي چيئرمين غلام حسين چانگ جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو، کيس اجرڪ، ٽوپي، مالا سميت ٻيا تحفا پيش ڪيا ويا.